waan salaamayay meel kasto dunida joogtaan ba maanta nasiib wanaag waxaan idin hayaa wixii ka dhacay boqor Jibuuti iyo cid ka masuulahayd oo cad banaya baritaan aan cid alla cid la weydiinaya ayna jirin warkii oo cad baan idin hayaa waxa kaloon rabay inaan kalmad ku idhaahdo dawladda Jibuuti hore waxaan u sheegay in la rabo boorka shidaalka in la gubo oo dad wadaniina oo reer Jibuuti oo og ayaa ii soo sheegay إلا دمعسية إلا قبو رجعنا الله استعمالي دونا ماشي عايزتا يودد كلا أوكي من أي قبيلي الله استعمالي دونا وروانو شيئا لكن لي مرد جيسن إلا ربا بورك إلا قبو لكن جبوت وميل آدو نصيب ونأكسنو كما يسن دعين إن بورك شدال كلا قبو وي هديك إلا قبو ودا كدنو رغم لها حتى نكا سكورة تيغا دالك عايزتا وانو شيئا والكنا فرينو قدري حساس إلا رادو أوري ماشاني بايله baka jirta boorkii Jibuuti meelaha ba jirta meesha baylaha ba jirta laakiin waxa laga yaaba in iyagu haddii dad way daaleen bar maleenaya in ay shaqadan qabtaan dad ka daalay in ay yihiin baylaha muuqata ta kale qaar ba si tacajalada aan waan leh oo halkan soo dhigaabeen iyo dharaar marka saaxiibada waxaan u sheegaya horta nolosha wad ka dhacdeen oo saaqidin ba tiin oo nin kale warkiisa lama idan wareegtay hadayda saaqidinayn Ismaaciil Margaleen dhawaan baan u tagayaa Jibuuti waxaad arki doontaan anagoo sanka iska dhukanayna sab qortooyada Saudiiga oo qale amba imaaraadka sanka iska dhukanayna aad arki doontaan waxba ku daalin arinkaas aniga Ismaaciil maanta meel baan wada jeednaa gacantadeeda midigna weeye Ismaaciil maamulka aan wadno hawlaha aan ku jirno isaga ayaa hormoodno marka maanta waa iftiin baa anaga noo yahay indhahan bilaa aadanku waxba lagu ma arko kaliyeen iftiin baa wax lagu arkaa hadii qalmadow lagu xiro waxba arki mayse لكن عندها بليانا كو افتين بحقوا اركان مركا وحن لها اسماعيل وحن نويا انك افتين كي عندها يجي عقلي يجي حقوا اركاي ايو نويا مات مركا نصول الله بتو ماشا المصيبة ده كان عدك إلا دونا يئن شدالك هاما شدالك نلو قوة نصول نقضو وحا جرى قبل الله يرهدو فضحية جامع أومار وحا لا يريو حا كم مسؤول تهي شركة الله يرهدو أومار جروب وحا يصو مدوان جلسة مركي شقارة أباها طبعا قف بي سوقها هذا تعافز كشقارة وشرعية سمي كسوقها هذا كنت تنقفنا ويكو صدرتا قار ميل أفردية يوكوا ميل إرادة قريق هو يوينك دبا فردية يا أرحبا يا لغا سوقها هذا يا كنت تنقفنا طبعا كاما هنا كنت كمركة العليانة وحاسوها لنك ما ويل إرادة ودا أسي داية وقت بضان أسي داية داسكو صوت لكن مركي دنبا waxay ku heshiyeen maweel yenin loom la yiraahdo isaga ku xiga oo ragga meesha iska sarreeya in wixii ciise aba laga bedelo halkaas albaabka ciiseba in laga kaxeeyo oo saddexda shiftiba ay yimaadaan niman habar awla reerki reeray bal ay yimaadaan si ay hawshan amba shaqada halkan laga wado amba shirqooladani u socdaan marka dhamaantood waa la bedelay waxa loo bedelay boorka dooraale halkana waxa la keenay reerki kale hawsha saas bariga dhan u socotay markasta ay soo galayso waxay wadaa konton qof oo shaqa aan shaqo ku lahayn boorka oo iyadu wadato albaabka toos bay u galaya marka meesha waxa ka muuqata inay taalay meesha bayraha inay darayn iyo meesha darayn yiri ka jirta muuqata mar walba arki lahaa hadii wuxuu leeyahay meesha kamera CCTV ba CCTV ba ku xidhan haday ku xidhan tahay maxaad arki weyday meeshan bilaha dhan laga adeeganayo كنت نقف مالي والله كاني بلا شرعية بورك الله كاني حد وارك ويد هاي معنى سمين سايمي كادا درقت حلو هاي معنى سمين سايمي كادا درقت هذه هي قوشة لابد إن نقوه رأي دب أماشي لوها استدامي قوائدك قول هذا مركا وحقوتي وقبر داس تيم كي أي كيسطي ماشا داد كي ماشا أي كيسان جرتي أي شرعي درادة كو كاني جرتي ويأيان كو وحقوبي بورك كيش دال كماها وبورك كالي عشورها كعاقرة وي كنقبتي مركا إلهي بعد كبد باديو واحد سدا سماء سندعي صار الشيء لكن اسكت ضبي حد سومالدو واحد ترى هذا نكود دجا كمدل أما نك كود نك كود دجا لود دجا والله بنن أي فرنسيس كوراي هذا بقول شر بنود دجا لو وربش أنا هالس باكجرت بور كاني تشبوتي هالس باكجرت سداد وأمني كرتان رير سكو رج سكو ده فاميلا أون دجا كجبوتي أهين inay boor kan iyagu maamulana madax ka noqdaan oo meeshan ishee naqura ay noo shaqeynaysaa tahay oo waliba competition wala jira dad aanan jecelayn anaga ee aragtay waxa ka dhacay gabeeli adalkaysan
هجبتو وانجبينا بوركين جبتو جبتو وحي عدرك إنسان سداد وعامته تاسي وابيله كتم من حاجة دولة اسمعنا مرجلين ووجي يا إنك لو ورك معي لكن هدان ووجينا إم كو ووجانا يا حس الصعيد وهدان دوين طبعا شركب بدل أنت رانو كعلى رجاس إن هذا كان فرين هو صدري وحن ما لنا حسن الصعيد وداش هذا هو شغل هدان دوت كون داشانو ما لنا يا وحبيب أنت ديك عصب ديك عصب يا أبو أنت ويا بوركني هوشيسو يبقى إلى هذه السمودة بدن بسرعة رجل ماشى ما راح ذا كائن ورق شق يستوي يان ورد قارين للصين يانا وصورة قل ويوحى سكمر دعين لكن ما توحوله يا حدي سيسي كبرا كحرانه تحسن أيقينه معي معنا صبيان إسا بلدن بيسداون هايين بلالي يدد كي ماشين شوغي إيكا شقين أي يودا كورد شي ولقا ودا بدلي صدح ذا شفتيه وارير دد كان سوقلنا يدد كشي بابور تقوضا ترى ليش بس أنا وارر كون سكورة تيجي إلى أنا أنا وارر سيد مارك أود عيسى سيد أود عيسى ماشي أنا ده شو ومسؤول كا واحد شو كان نكال هذا ماشي يسوق كل جوابي إلى هذا قشة سنو شو كا مارك هذا اسمعني مارك قال حفيز ولا ما فديه ده بوجه بدل دكاني إن كشقيان أو إيراليان أو نبض إيراليان أو شرعي ويوسمي لكن شرعي كم أيضا شقيني شرعي كم أيضا شقيني واتكع عاجستين شقضني وحبانا كم أيضا قباني رير بايد اللوري واد إيه بيستين روكاني مركا هدي دولة دوحكا قواني يسو شرعي كالله مريو وكواس قبل داس يتيم كيدي بقوي ميش مالين كستوي ميش عبانا يسان أساس أوكا انت عدد بور والبا إيقا إيه كم مسؤولة ميل كستو بوربا دمر كاسا كم مسؤولة إمي كبار كلا يراه دو ماشى لا يراه دو جبان صديق جبان عليه ده إسلام بك مسؤول لا يراه صفية ولا يراه برلمان كي قدومي كحجة كطيار ده كمسؤول وحي الشقاء وحي لك قبنا أيوة ده كمسؤول وحنا ينا أصي وكيل الطي إسلام لا يراه دو هبلا يبور وإم جبل لكم قنا ضد كيانس وحي الشقاء له بانجين مركا وضد سدن كم الشقاء رايو سدن مدحوين سدن ضل كان كم الشقاء رايو سداني دل كان يكون سيجيني مايو دق دق بالو باهي ديق عصوين لقريا لو باهي تد عصوين الشقادة قبتان بالو باهي تد كان يداد كان ويس بارتين وين الدالين وي عاجسين إميكا قوشي اللي حيا فرطة صندوت بجوغا بورك وده الدالين مركا دولة دوني وحكا قبتان لو باهي هداد حقبان يسا وايدك أساس وحود عين ونقا الشيقن عند ميشن قبتي تردو دون تهي حقيا كسو قلين سدهو يمادين مركا حد يو CCTV وما بانا وركاس وعدي هي صعوبين إن ما أقول بكون تنقف كيني سلانتاس وقبل الجا كيني وماشى كسوق هذا سه هو يوينك هي الوسي ورناي بلا شرع هو قال أي بارك وعهدين ورك ما ينانين إن بمس تان ورك ما هين إدي ما باري كري غير كباري وايسلا يجي صدق إذا شفت بيا يجي هاي سيسا صدق ورد عليه عندي هذه قوشي ولا نكرها مرحوين وينو نوديا وحاسس السودان أدبن صومالي دين سلام يا وحن ربا مصيبة دي ماشى كده علي أيان لو إسك يو صوبارني سدا سين وحودان نجلتش وحل أفك إنجليز قال وده هذا وحد تم بيله طيعات بكده علي ما ملدت كي مزور قدر كا أيا ضيعي إنه دب كاس كعو ضيعات بكوي مدي وحكلو دي كرت صومالي إني جبتان هامها شدال كون هرو الشيخ ودد لخرميسن كرو او دل او دل كا ريت جبوتيه او دل كان اوغ انيغا ايسو شيغان ان لغو تلاي جيرو وحاس او انتا وحانا مدح كا نيكا سفير كا او جبوت يا دي سواب جوغ او شالي ما هنا درات بو كيمي دلوم حقا سوكا سو نقطه مركا دل كان او دل لو تشري الى هي بيلي هين ريت جبوتي اد باي دي سلام ايا هدو تولا مركا لين كلا وريغان ريت جبوتو ايسو هدو تولا مركا لين كلا وريغان الى هي كياب إلهي كياب بعد كده ما يندون تان هذا دل كني يجن ويدان إسماعيل بن قال ده إنه واحد ما يشي ستيف بلو يدل خدا مقول أنا يا شجع وركون بورك شجع يو شجع مرك اللي ذكر بدل يو إما يشي سدان لوك على يوم عاد شجع له ودل كني دل كني بالا شرقولي يتشجع لي هذه أنا كان نص شجع هذا كم بقدر يشجع اللي ذكر أنا كان نص شجع أنا كان كوي دام إني أنا كان كوي دام إني أنا كان نص شجع أتبع دين سلامي يا